بس نڪاح ٿي ويو. نڪاح انهن ٻن لفظن جو نالو آهي، ايجاب ٻيو قبول. باقي اسان مولوي جيڪو خطبو پڙهندا آهيون اهو سنت آهي. خطبو پڙهبو ته نڪاح برقرار ٿيندو. جيڪڏهن خطبو نه پڙهنداسين ته نڪاح ٿي ويندو پر اهو خير ۽ برڪت کان ڪٽيل هوندو. هاڻي توهان ۽ اسان سوچون، ڪجهه غور ۽ فڪر ڪيون، هيء مائي هن مرد تي حرام هئي. حتان ڪه ڏسڻ به جائز ڪونه هوس. پر ٻن شاهدن جي سامهون گهوٽ اقرار ڪيو ته مان گهرواري ڪري قبول ڪيم. ڪنوار اقرار ڪيو ته مان مڙس ڪري قبول ڪيم ته اها عورت جيڪا حرام هئي انهن لفظن جي چوڻ سان حلال ٿي. وري خدا نخواسته جيڪڏهن هن ساڳئي گهوٽ پنهنجي ساڳي ڪنوار کي چيو توکي طلاق آهي. ته جيڪا عورت حلال هئي انهن لفظن جي چوڻ سان حرام ٿي. ايڏو ته الله تعاليٰ انسان جي زبان ۾ اثر رکيو. تنهنجي ڪري نبي سائين فرمايو، من يضمن لي جيڪو ٻن شين جي ضمانت مون کي ڏئي، هڪ زبان جيڪا ٻن ڄاڙين جي وچ ۾ آهي. ٻيو اوگهڙ جيڪا ٻن ٽنگن جي وچ ۾ آهي. زبان کي غلط استعمال نه ڪريو. پنهنجي حياء ۽ شرم گاهه کي غلط جاء تي استعمال نه ڪري. فرمايون اضمن له الجنة مان محمد ضمانت ٿو ڏيان جنت مان وٺي. هيء زبان انسان کي تخت تي به ويهاريندي آهي ته پٽ تي به ويهاريندي آهي. هيء زبان انسان کي جنت ۾ به پهچائيندي ته جهنم ۾. تنهنجي ڪري نبي سائين فرمايو، ڪيترا ماڻهو پنهنجي زبانن جي لابارن جي ڪري وڃي جهنم ۾. معنيٰ زبان مان اهڙو لفظ ڳالهايون جو جهنم کان سواء ٻي جاء ئي نه. مثلاً، توهان ڪنهن مسلمان کي چئو بابا هل نماز تي، آذان آئي آ. هن جي زبان مان لفظ نڪتا، اڙي نماز تي آ ڇا؟ سڀ ڪجهه دل تي آ. نمازي ڪهڙو چڱا آهن. مسجد مون ڇا ٿو ملي؟ اهي اهڙا خطرناڪ لفظ آهن جو انهن لفظن چوڻ سان جهنم ۾ ويو ته نڪرندو ئي ڪونه، ايمان هليو ويندس. ايمان هليو ويو ته نڪاح بچندس، زال ته هي مسلمان، معنيٰ نڪاح به ايڏي وڏي ڳالهه آهي. اڃا هڪڙو مسلمان چئي ٿو سائين واقعي نماز فرض آ، دعا گهرو الله سائين مون کي توفيق ڏي، نصيب ڪري، ان ۾ ايمان جو بچاء آ. پر جيڪو چئي ٿو نماز تي آ ڇا، نمازي ڪهڙو چڱا، مسجد مون ڇا ٿو ملي؟ هن ته نماز جي حقارت ڪئي، تنهنجي ڪري ايمان آڻيو. ته ماڻهو ڳالهائي، چڱو ڳالهائي، نه ته چپ ڳالهائي. نبي سائين فرمايو، اهڙو ڳالهايو ڇو ٿا جو سڀاڻي توهان کي معافي وٺڻي پوي. شادي ٿيندي، خوشيء جو موقعو ٿيندو، پوء ويچارن گهوٽيتن جا پٽڪا مائٽن جي پيرن تي هوندا. مهرباني ڪيو ڀت کائو. شاديء ۾ شريڪ ٿيو. هڪڙي کي پرچائي موٽنداسين ته وري ٻيو ناراض. وري ان کي پرچائينداسين ته وري ٽيون منهن سڄايون ويٺو. قتل ته ڪونهن ٿيا. زمينن جا مسئلا ته ڪونهن. اهي زبان جا لفظ آهن جنهن جي ڪري هڪ ٻئي سان منهن سڄايون ويٺا. اهڙو ڳالهايو ڇو ٿا جو سڀاڻي توهان کي معافي وٺڻي پئي. هن ڳالهايو ته ڀلو ڳالهايو نه ته چپ ڀلي. زبان تي الله جو نالو هجي، قرآن جي تلاوت هجي، ذڪر هجي. فرمايائين ومن آياته ان خلق لڪم من انفسڪم ازواجا. رب فرمايو، منهنجي قدرت جون ڪيئي نشانيون اٿو. انهن نشانين مان وڏي ۾ وڏي نشاني هي اٿو جو مان الله توهان جي لاء توهان جون گهر واريون پيدا ڪيون آهن. لتسڪنوا اليها تان ته توهان سڪون واري زندگي گذاريو. ڪٿي به رب قرآن مجيد ۾ ائين ڪونه فرمايو ته ڪروڙ جو بنگلو ٺهرائيندؤ ته سڪون ملندو. 80 لک جي پراڊو گاڏي وٺندؤ ته سڪون ملندو. مينهن جو واڙو ٺاهيندؤ ته سڪون ملندو. ناظم يا چيئرمين ٿيندؤ ته سڪون ملندو. نه نه فرمائي لتسڪنوا اليها او مسلمانو جيڪڏهن سڪون واري زندگي گذارڻ چاهيو ٿا ته نڪاح ۾ ئي توهان جي لاء سڪون. سچو قرآن سچو. هڪڙو مسلمان ڪروڙ پتي هجي، ڪارخانن فيڪٽرين جو مالڪ هجي، بريف ڪيس پئسن جا ڀري شام جو پنهنجي بنگلي ۾ آيو، هيڏئون مينهيون، هيڏئون ڍڳيون، هيڏئون ٻڪريون. 15 15 20 20 نوڪر چاڪر خدمت جي لاء بيٺا هن. الماڙيون پئسن سان ڀريون پيون هن. ٻه ٻه اي سيون ڪمري ۾، پر رات جو ننڊ تڏهن ايندي جڏهن گورين جو ڦڪو کائي. پر هڪڙو غريب مسڪين روزانو مزدوري ٿو ڪري، 500 رپيا مزدوري جا مليس. 250 رپيا کيسي ۾ رکيائين. 250 رپين مان ڪجهه دال، ڪجهه بصر، ڪجهه ٽماٽا، ڪجهه پٽاٽا، 2 ڪلو اٽي جا وٺي شام جو پنهنجي جهوپڙي ۾ داخل ٿيو. ننڍڙي ٻچڙي ڏٺو، خوشيء مان ڀڄندو آيو ته ابو اچي ويو. وري نياڻي بيٺي مٽيء ۾ ڀري. ان جي نظر جو ابي تي پئي ته اها به ڀڄندي آئي اچي ابي کي ڳراٽڙي ۾ ڀاڪر پاتائين. گهر واري به چلهه تي ويٺي اٽو پئي ڳوهي پاٽ ۾. قرآن ٿو فرمائي لتسڪنوا اليها هن غريب مسڪين مزدور هاريء کي پنهنجي ٻچن ۽ نياڻين ۽ گهر واري کي ڏسي ڪري جهوپڙي ۾ جيڪو سڪون پيو ملي، زرداري ۽ نواز شريف به هن وقت انهي سڪون کان محروم ٿا. سڪون نڪاح ۾ اٿو. مان هڪ جاء تي وعظ پيو ڪيان. پوء هڪڙو نوجوان اٿي بيٺو، ٻانهون ٻڌائين، چيائين، سائين جوڳي صاحب ڳالهه توهان ڀلي ڪئي آ، قرآن به سچو آ، پر اسان ته شادي ڪئي آ ته اسان جي ته زندگي زهر ٿي وئي آ، گهر ۾ ٿا وڃون ڄڻ دوزخ ۾ وياسين. ويچارو ستايل هو. چيائين، ٻاهر اسان کي سڪون ملي ٿو، گهر ۾ ته دوزخ لڳو پيو آ. مان چيومانس پوء تو سنت جي مطابق شادي نه ڪئي هوندي. الله جي نبي فرمايو تنڪح المرأة لاربع عورت سان شادي ڪبي آ چئن ڳالهين جي ڪري. لجمالها هڪڙا حسن ۽ جمال تي مرندا. ولمالها ٻيا مال تي مرندا. ولحسبها ٽيان حسب ۽ نسب تي مرندا. ولدينها چوٿون دين تي مرندا. نبي سائين فرمايو فاظفر بذات الدين او منهنجا امتي تون حسن ۽ جمال تي نه مرجان. حسن ۽ جمال بي بقا اٿو. حسن جي ڪائي قيمت ڪانهي ڪا. توهان ئي اسان جي حسن جي قيمت چانهه جو گرم ڪوپ منهن تي هاريائين حسن ويو. ٻه ڍڪ تيزاب جا منهن تي هاريائين حسن ويو. ڪوڙهه جي بيماري لڳي چمڙي اڇي ٿي وئي حسن ويو. فالج جي بيماري لڳي پاسو سڪي ويو وات ڦري ويو نڪ ٽيڏو ٿي ويو حسن ويو. پڇاڙيء ۾ ڪراڙا ٿينداسين، منهن ۾ ڀولي وارا گهنج اچي پوندا. حسن جب چهري سي زائل هوا، ديکني ۾ لگا يه بندر کلا. حسن بي بقا اٿو، حسن جي ڪائي قيمت ڪانهي. منهنجي نبي فرمايو حسن تي نه مرجو. بابا اهي پنهنجون ڀليون اٿو، متان ميڪ اپن تي مرو. انگريز ايڏو حرامي آ، اهڙيون ڪرنٽ ڪريمون ڪڍيون اٿن جو شيدي، خاصخيلي، جوڳي، سيٺ ڄڻ ميمڻ ۽ شيخ پيا ڏسن. ميڪ اپن تي نه مرو. اسان جو دوست هو، هن چيو ته هو زميندار هو، چيائين ته مان پنهنجن مان شادي نه ڪندس. خيرپور مان هن جي لاء وڏي گهراڻي مان رشتو آيو ته ڇوڪري پڙهيل لکيل آهي. پنهنجي ماء ۽ ڀيڻ کي موڪليائين ته مان ڏسي اچو. هن جي ماء ۽ ڀيڻ ڏسي آيا. هن کي ميڪ اپ ڪرائي ويهاري ڇڏيائون پلنگ تي. هي ٻهراڙي جون مايون. ماء اچي پٽ کي چيو، ابا مبارڪ هجئي، ڳوٺ ۾ جهڙي حور توکي پئي ملي، ڳوٺ ۾ اهڙي ڪنهن کي به ڪانهي. الله منهنجون دعائون قبول ڪيون. شادي ٿي وئي. هوء شهر جي مائي. ٻهراڙي ۾ ڳوٺ، بجلي ڪانه، گرمي. اٺن ڏينهن کان پوء ميڪ اپ ختم ٿي ويو. گهر جو وڃي پنهنجي گهر واري ڏي، گهر واري ڏي منهن ڏي جو نهاريائين ته 15 سال هن کان وڏي. چي مون سان ڌوڪو ٿيو آ. سو خيرپور ويو اتي اسڪول جتي هن جي زال پڙهندي هئي. سو ان پرنسپل کي چيائين ته 30 سال پراڻو رڪارڊ کول. 30 سال پراڻو. هن 30 سال پراڻو رڪارڊ کوليو، ڏٺائين ته منهنجي زال ۽ ان جي ڀيڻ 45 سال انهن جي عمر. سڌو سهري وٽ ويو ته هيڏو تو مون سان ڌوڪو ڪيو. ڪارڊ ۾ 20 سال اندر ۽ اتي رڪارڊ ۾ 40 سال اندر. سو بابا اهي پنهنجون ڀليون ڏٺل وائٺل انهن مان عيب نه ڪڍو. قرآن مجيد ۾ الله سائين فرمايو ولا تلمزو انفسڪم ڪنهن جي نياڻي ڪنهن جي ڀيڻ جو عيب نه ڪڍو. متان سڀاڻي توهان جي نياڻين ۽ ڀينرن مان ڪير عيب نه ڪڍي. توکي شادي ناهي ڪرڻي ته ظالم تون عيب ڇو ٿو ڪڍين؟ هن نياڻي کي جو خبر پوي ته مون مان فلاڻي عيب ڪڍيو آ ته ان جي دل مان ڇا آه نڪرندي؟ اسان جو ته تجربو آ، جن نوجوانن نياڻين مان عيب ڪڍيا، انهن کي اهڙيون ڏائڻيون مليون جو مرڻ گهڙي نه ياد ڪندا. اهڙيون ڏائڻيون ملندو، عيب ڪڍندو پنهنجن مان ته زندگي زهر ٿي ويندي. هي پنهنجون ڀليون اٿو بابا، هزار دفعا خدمتگار. مال تي به نه مرجو، مال به بي بقا اٿو. جيڪڏهن اسان نياڻي ڏيون ڪنهن کي مالدار سمجهي، سڀاڻي سڃو جو ٿي وڃي ته ڇا ڪندؤ؟ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء ڪيترا امير فقير بڻجي ويا، ڪيترا فقير امير بڻجي ويا. ڪلهه جن جا پيئر گڏهن تي چڙهي گهور ڪندا، اڄ انهن جا پٽ پيجاري کان پير هيٺ نه پيا لاهين. ڪلهه جن جا پيئر پيجارن ۽ جهازن تي گهمندا، اڄ انهن جا پٽ پنندا پيا وڃن. نبي سائين فرمايو، مال تي نه مرجو، سڀاڻي سڃو ٿي وڃي ته ڇا ڪندؤ توهان؟ حسب ۽ نسب کي به ڪا بقا ڪانه اٿو. ان اڪرمڪم عند الله اتقاڪم. رب وٽ عزت وارو اهو آ جيڪو متقي ۽ پرهيزگار آ. سڱ پسي سرهو نه ٿي متان هوت نه پنهنجو ڪن. جي هيون در مٿي دادليون سي پيون رت روئن. لکين لوڌيون هتان ٻانهيون ٻاروچن، هت ٿيون سيد سيد ڪن، شل اڳيان سيد سيد چون. نبي سائين جي پياري نياڻي خاتون جنت اما فاطمه جو جڏهن جنازو بقيع جي قبرستان ۾ آيو، حضرت ابوذر جلال ۽ وجد ۾ اچي ڪري قبر سان خطاب ٿو ڪري، او قبر خيال ڪجان، اڄ تنهنجي پيٽ جي اندر نبين جي سردار جي نياڻي پئي اچي، جنت جي عورتن جي سردار پئي اچي، حسنين ڪريمين جي امان پئي اچي، شير خدا جي گهر واري پئي اچي، قبر خيال ڪجان. ته قبر مان آواز آيو، ابوذر! هي حسب ۽ نسب جي بيان ڪرڻ جي جاء ناهي، انا موضع عمل لا موضع نسب مان عمل جي جاء آهيان، حسب ۽ نسب جي جاء ناهي. هي جوڳي آ، هي ڪوري آ، هي موچي آ، هي شيدي آ، هي خاصخيلي، هي سولنگي، هي سيد، هي سهتو، هي سيٺر، اهي به ڪئي تعارف آ. فلا انساب بينهم قيامت جي ڏينهن نسب سڀ ختم ٿي ويندا. قبر ۾ قيامت ۾ اها پڇا ڪانه ٿيندي ته تون جوڳي هئين يا سيد هئين. اها پڇا ڪانه ٿيندو ته تون سيٺر هئين يا بخاري هئين. اها پڇا ڪانه ٿيندي ته تون سهتو هئين يا راشدي هئين. حسب نسب کي ڪا بقا ڪانه اٿو. بابا حضرت علي سائين جو اولاد سيد آ. حضرت علي سائين جو اولاد جيڪو ٿيو اهو سيد ٿيو. حضرت علي سائين کي 13 نياڻيون اهي ڪيڏي ڪيڏي. پنهنجن کي ته ڪونه ڏيندو ني ٻين کي ڏنائين. بابا پنهنجي پٽن کي ته معاذ الله ڪونه ڏيندو ني. سيد ته اهي آهن جيڪي حضرت علي سائين جي اولاد ۾. حضرت علي سائين پنهنجون نياڻيون ڪنهن کي ڏنيون؟ هي سڀ نسب ناهي. نبي سائين فرمايو حسب نسب کي ڪا بقا ڪانه اٿو. دين کي ترجيح ڏيو، جنهن کي نياڻي ڏيو ان جي به دين کي ڏسو، جيڪا نياڻي وٺو ان جي به دين کي ڏسو، جنهن کي نياڻي ڏيو ٿا ان جي اخلاق کي ڏسو، دين کي ڏسوس، بااخلاق هجي، ديندار هجي، عقيدو ايمان صحيح هجيس، نياڻي ڏئي ڇڏيوس. پٽ جي لاء رشتو وٺو ٿا ته اها نياڻي ديندار هجي، حيادار هجي، شريف هجي، نماز پڙهي. اذا خطب اليڪم من ترضون دينه وخلقه فزوجوه. حضرت عبدالله بن مبارڪ، حضرت عبدالله جو پيء جيڪو هيو حضرت مبارڪ، اهو ترڪي جو هڪڙو تاجر هيو. ان وٽ ملازم هوندو هو. باغ هوس ڏاڙهن جو، اتي مال پوکندو هو، گڏ ڪندو هو، پاڻي ڏيندو هو. پوء هڪ دفعو هو رئيس باغ گهمڻ جي لاء آيو. حضرت مبارڪ کي چيائين، بابا هڪڙو ڏاڙهون ته ڪو مٺو پٽي آ. ڏاڙهون جو پٽي آيو ته ڏاڙهون کارو، کٽو. چيائينس، بابا ٻيو پٽي آ. ٻيو پٽي آيو ته اهو به قدرتن کٽو. چيائينس، بابا هي به کٽو آ. ٽيون پٽي آ. ٽيون پٽي آيو ته اهو به کٽو. رئيس چيس، توکي حياء ناهي، سڄي زندگي تون باغ تي رهيو آن، اڃا تائين توکي ڏاڙهون جي خبر ناهي ته هي مٺو آ يا کٽو آ. حضرت مبارڪ جي اکين ۾ پاڻي اچي ويو. چيائين سائين توهان ته مون کي باغ جي سنڀال جي لاء رکيو آ، اهو ته توهان مون کي اختيار ڪونه ڏنو آ ته مان ڏاڙهون چکندو وتان، مان ته زندگي ۾ توهان جو ڏاڙهون کاڌو ئي ڪونه. پوء وڃي رئيس کي. ڪاڪا آيو، مبارڪ جي يار مون کي معاف ڪر، اڄ کان بعد تون مون سان گڏ هو، جتي مان هوندس اتي تون، جيڪو مان کائيندس اهو تون کائيندين. پوء هڪ دفعي هو رئيس پنهنجي گهران آيو، ڏاڍو پريشان هجي. حضرت مبارڪ چيس پريشان آهيو خير ته آهي. يار هڪڙي نياڻي آ پٽ جي اولاد ڪانهي. هڪ نياڻي آ پر پٽن کان وڌيڪ پياري آ. وڏا وڏا رشتا آيا. گورنر جي پٽ جو رشتو آيو، وزير جي پٽ جو رشتو آيو. ترڪي جو فلاڻو تاجر ان جي پٽ جو رشتو آيو پر منهنجي دل ڪٿي مڃي ئي نٿي. حضرت مبارڪ چيس اسان نڌڻڪا ناهيون اسان ڌڻڪا آهيون. اسان جو اڳواڻ اسان جو رهبر محمد مصطفيٰ آهي. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة محمد مصطفيٰ جو نمونو اسان جي لاء هدايت آ. چيائين بابا سائين جن جو ڇا نمونو آ؟ نياڻي اٿارڻ جي باري ۾ حضرت مبارڪ چيو اسان جي نبي فرمايو آ اذا خطب اليڪم من ترضون دينه وخلقه فزوجوه نبي سائين فرمايو يهودي مال تي مرندا آهن يهودي جيڪي آهن اهي نياڻي ڏيندا به مالدار کي وٺندا به مالدار کان. غريب کي ڪير ڏيندو ڪونه، غريب کان ڪير وٺندو ڪونه. عيسائي وري مرندا آهن حسن ۽ جمال تي. ڪا حسين جميل هجي ان سان شادي ٿئي. ڇوڪريون به چونديون ته ڪو حسين گهوٽ هجي، سهڻو گهوٽ هجي. سادڙي کي ڪير ڏيندو ڪونه. ڪا سادڙي نياڻي هوندي ته وٺندو ٿو. پر واھ محمد مصطفيٰ تنهنجي شريعت تون قربان. نبي سائين فرمايو منهنجا امتيو توهان مال تي به نه مرجو حسن تي به نه مرجو جنهن جو اخلاق ڀلو هجي دين ڀلو هجيس عقيدو ايمان صحيح هجيس بااخلاق هجي پنهنجي نياڻي ڏئي ڇڏيو ته ٻئي جهان ڀلا ٿيندا. اهو به ضروري ناهي ته مولوي هجي. کوڙ مولوي اهڙا بد اخلاقن جو رب پناهه. اهو به ضروري ناهي جو حافظ هجي. کوڙ اهڙا حافظ حرامي ٿا ٿين جو جاهل به اهڙو نه ٿئي. صحيح ٿو چوان يا نه؟ بااخلاق هجي، ديندار هجي، نماز پڙهي، پنهنجي حلال جي روزي ڪري، ڀلي تغاري کڻي، ڀلي چڻن جي بالٽي کڻي ڪري پنهنجو پيٽ گذر ڪري، نماز پڙهي، عقيدو صحيح اٿس، نياڻي ڏئي ڇڏيس. مولانا طارق جميل ڳالهه پيو ڪري ته مان رمضان ۾ ڪوهه مري، ٿڌو علائقو آهي، اتي درس ڏيندو هوس. ائين معاشري تي. پوء چيائين جيڪو مسجد جو پيش امام هو ان جي گهر واري منهنجي گهر آئي، منهنجي گهر واري کي چيائين ادي تنهنجي مڙس جون وڏيون مهربانيون مولوي طارق جميل جون جو هتي واعظ اچي شروع ڪيا اٿئين جو مون تون کلو گهٽ ٿيو آ نه ته اهو ظالم مولوي اٺين ڏينهن ڏنڊن جي مار ڏيندو هو. مولوي طارق جميل چيو مان ان جي مڙس کي مسجد جو پيش امام خطيب. مان چيومانس اڙي ظالم تون پنهنجي زال کي ڇو ٿو مارين؟ چيائين سائين اسان ۾ رسم آ رواج آ ته جيستائين اٺين ڏينهن زال کي ڏنڊن جي مار جنهن نه ڏني اهو مڙس ماڻهو ناهي. پر مڙس ماڻهو اهو آ جيڪو زال کي اٺين ڏينهن ڏنڊن جي مار ڏي. هي مولوين جو حال آ. قرآن ٿو فرمائي وعاشروهن بالمعروف پنهنجي گهر وارين سان سهڻو هلو توهان جي ڪري پيء کي ڇڏيائين امان کي ڇڏيائين ڀائر ڀينرون ڇڏيائين پنهنجو اباڻو گهر ڇڏيائين توهان جي قدمن ۾ آئي آ. رب فرمايو، خبردار انهن سان سهڻو هلجو، جيڪي پاڻ کائو پنهنجي ٻچن کي اهو کارايو، جهڙا لٽا پاڻ پايو پنهنجي ٻچن کي اهي پارايو، جنهن جاء تي پاڻ ٿا رهو پنهنجي ٻچن کي به اتي رهايو. ائين نه جو پاڻ وڃي هوٽل تي گوشت فرايون کائو ۽ مائي وڃي رات ڏينهن ساڳ پلي لسيء سان ماني کائي. پاڻ ڪاٽن ۽ ڪيٽي جا ڪپڙا 5-5 هزار جا وڳا پايو ۽ زال وري 500 جو فيبرون ۽ تيرا ويرا جو وڳو پائي. پاڻ شهر ۾ جڳهه ٺهرايو اتي اي سيء ۾ رهو، مائي رات ڏينهن بدڪن ۾ مڇرن ۾ رهي. اسڪنوهن من حيث سڪنتم من وجدڪم قرآن ٿو فرمائي جتي پاڻ رهو پنهنجي ٻچن کي اتي رهايو. پاڻ اندر اي سيء ۾ ستا پيا هجو مائي ٻاهر مڇرن ۾. نه ڪيو. بس پوء اهو تاجر جيڪو هو گهر ويو، گهر واري کي چيائين مبارڪ هجئي نياڻيء جي لاء رشتو آيو آهي، ياد آهي؟ مائيء چيو ته خير مبارڪ، ڪٿي گورنر جي پٽ کي ڏيندين يا وزير جي پٽ کي؟ يا ترڪي جو فلاڻو تاجر ان جي پٽ کي؟ ان رئيس چيو، مان پنهنجي نياڻي پنهنجي هن ملازم مبارڪ کي ڏيندس. مائيء جا تارا ڳاڙها ٿي ويا، نوڪر کي مان پنهنجي نياڻي ڏيان؟ منهنجي نياڻي کي مهڻا ۽ طعنا ملن. مڙس چيس، اسان جي نبي فرمايو آ، جنهن جو اخلاق ڀلو هجي، دين ڀلو هجيس، ان کي نياڻي ڏيو. ترڪي ۾ مبارڪ کان وڌيڪ مون کي بااخلاق، ديندار ماڻهو ڏسڻ ۾ ڪونه ٿو اچي، جو سڄي زندگي باغ تي رهيو آ، بنا اجازت جي ڏاڙهون به نه کاڌو اٿئي. پوء حضرت مبارڪ جي شادي ٿي، ان تاجر وٽ. پوء جيڪو ٻچو ڄائو حضرت مبارڪ کي ان جو نالو رکيو عبدالله بن مبارڪ. سڀ چئو سبحان الله جيڪو وقت جو محدث ۽ فقيه بڻجي ويو جو مسند تي ويهي حديث پڙهائيندو ته هزارين محدث گوڏا ڀڃي ان جي آڏو ويٺو هوندو. سو ڏاڍي خوشي ٿي الحمدلله شادي جي موقعي تي مولوي حبيب الله. واعظ ڪرايو آ جلسو ڪرايو آ نه ته سائين مولوين جون مايون به ڊگهيون آهن. شابس آ مولوي حبيب الله جي گهر واري کي جو راضي ٿي آ ان ڳالهه تي ته عالم آ. هڪڙو مولوي صاحب هيو ان جي گهر واري باس باسي ته مون کي جيڪڏهن پٽ ڄائو ته پنهنجي مڙس مولوي کان جمعي جي ڏينهن مسجد جي منبر تي دهل وڄرائيندس. مائي باس باسي، مولوي صاحب رات ڏينهن دعائون پيو گهري، يا الله پٽ نه ڏجان، يا الله پٽ نه ڏجان، نه ته هيء مائي باس پوري ڪندي. خدا جي قدرت وري جنهن کان ڊڄبو آهي اها شيء سامهون. وري هن کي ڄائو به پٽ. جمعي جو ڏينهن ٿيو، گهر واري چيس مان باس باسي. توکي مسجد جي منبر تي پٽ جي خوشيء ۾ دهل وڄائڻو آ. ملا چيو ته منهنجو پيء به وڄائيندو، تنهنجي باس ڇو نه پوري ڪنداسين. هاڻي سائين جمعي جي ڏينهن مولوي صاحب غسل ڪري اڇا. پاڙي ۾ مڱڻهار هو، ان کان دهل ورتائين. دهل ڳچيء ۾ کڻي اهو ڏونڪو وري پٽڪي ۾ وجهي. سڌو مسجد جي منبر تي ويٺو. جماعت سڄي پريشان ٿي وئي، اڄ قيامت ٿيندي. هر جمعي تي مولوي صاحب وعظ ڪندو آهي ته دهل حرام آهي، دهل ناجائز آهي. اڄ مولويء جي پٽڪي ۾ ڏونڪو لڳو، ان جي جاء تي ڪڇ ۾ دهل. سو مولوي صاحب خطبو پڙهي ڪري چيو، بابا پريشان نه ٿيو، هر جمعي تي توهان کي وعظ ڪندو هوس ته دهل حرام آ، دهل ناجائز آ، دهل مڪروه آ، پر توهان ڄٽ جاهل سمجهو ئي ڪونه پيا، اڄ پريڪٽس ڪري توهان کي سمجهائڻو آ. ان کي هڪڙي پاسي کان ٻه ٽي ڌڪ هڻي چيائين، بابا اهو ناجائز. وري ٻئي پاسي کان ٻه ٽي ڌڪ هڻي ڪري چيائين، بابا اهو مڪروه تحريمي اٿو. وري پٽڪي مان ڏونڪو ڪڍيائين، اچي دهل کي وڄايائين. اچي دهل کي وڄايائين، خوشيء ۾ چيائين، بابا اهو ته صفا حرام اٿو. سو مسئلو به بيان ٿي ويو، زال جي باس پوري ٿي وئي. الحمدلله مولوي حبيب الله مبارڪ جي لاء جو شادي تي قرآن ڪوشش ڪيو پٽ جي شادي تي تڏهن به عالم اچان پٽ جو عقيقو ٿئي پوء به عالم اچان سنت طهر ڪرايو پوء به عالم گهرايو خيرات ڪيو ڪا موتي يا فوتي ٿي وڃي پوء به عالم اچن ٺيڪي تي عالمن کان وعظ ڪرايو موت باري ۾ تسلي جهڙي نموني سان عالم ڪندا ته ٻيا ته ڪونه ڪندا. آهي ته نه؟ ۽ انهن جلسن ۾ شريڪ به ٿيندا ڪيو. ڏاڍو ڀلو ٿيو جو توهان آيا آهيو. خصوصاً انهن ۾ ته جهاد جي ڏينهن سان وڃو. جلسو ٿيو يا هاڻي وري ڇويهين نومبر تي لاڙڪاڻي ۾ آهي. انهن جلسن ۾ جهاد جي نيت سان نبي سائين جي ختم نبوت خاطر، صحابه آل بيت جي ناموس خاطر. ماڻهو ته چون ٿا سائين انهن جلسن جو ڪوئي فائدو ڪونهي. مان توهان کان پڇان ٿو 50 ڄڻا جيڪڏهن ڪنڊيارو جي صدر ٿاڻي تي وڃي آڏو ويهن، بيهي اتي نعرا هڻن، صوبيدار جا هيترا هڻن ٿا پيا. ٻانهون ٿو ٻڌي، ذري اندر ذري ٻاهر. سائين معاف ڪيو، جيئن چئو ايئن ڪيو، مهرباني ڪيو هتي نه ويهو. 50 ڄڻن جو اثر ٿئي ٿو ۽ 5 لک ڪوٽيا ۾ مولانا فضل الرحمان ماڻهو ويا ان جو ڪوئي اثر اثر پڇيو ته جنرل باجي کان پڇو جنهن جا پگهر بيهن. انهن جلسن جو اثر پڇو ته عمران نيازيء کان پڇو جنهن جي تيڪ بيهي ئي نه ٿي. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. ڪونهي. 3.5 لک عالمن جو اڳواڻ آ. اهو ياد تي ٻڌ ڪرڻو آهي هڪڙي گاڏي کي. ٽي گاڏيون. هڪڙي هن مان لوٽ ۾. پوڙها. ڪڻڪ دير سان پوکيسين ته پرواهه ناهي، الله سائين ٻيڻو ڏيندو انشاء الله. پنجين نومبر تي پنهنجا سڀ ڪم ڪار اڪلائي ڇڏجو. مال جو ڳوهه ٻوهه اندر رکي ڇڏجو. کڙ ٻڙ سڀ ماين کي چئجو ته اڄ توهان خدمت ڪيو مال جي، اسان وڃون ٿا جهاد جي سڏ ٿيو آهي عالمن جو. سو سڀ تيار ٿي ڇويهين نومبر تي سويل سان پهچو. دعائون به گهرو ته الله تعالي علماء جي هن تحريڪ کي ڪامياب ڪري. الله تعالي هنن جعلي ظالم حڪمرانن کان نجات ڏي. ڪي نيڪ صالح حڪمران اچن جيڪي ملڪ ۾ عدل و انصاف قائم ڪن. الله تعالي هن شادي کي خانه آبادي فرمائي. هن نڪاحن کي رب خير ۽ برڪت وارو بنائي. الله تعالي نيڪ صالح اولاد واري نعمت عطا فرمائي. سڀ ويٺا هجو انشاء الله نعتون ٿينديون مون سان گڏ هڪڙو نعت معنيٰ.